www.rapaliraq.com. HB's for life. Yo yo. وين الكلب اللي انشحن بهذه الحرب؟ نار تهب على الكلب قلبه تشب، بغاط الناس يحمسني انا سب، زومبي سنجوب استريح هسه وانجب. تتصور بيوم والله انا راح اوقف على راب الاردن، انا اليوم دا اقصف فيك داء الطحالب، فيك مرض غير عادي، شلون تتجرأ يا سنجوب والسب انت بلادي. انا ما اخاف من الاردن ولا حتى من الكبار، شلون تريدني اخاف من هيام صحافة الصغار؟ ربي ما كتبت الراب في اروقة القصور، من صوتي تنفجر السمعة دماء ضحايا كثير. اليوم راح ينهي ايامك، ناوي عليك يا كلب لا تعلن استسلامك. شوف الاسد اليوم راح يمشي ويسب في الاتش فور ايفر، اليوم امشي واختصر زومبي. ايامكم معدودة، علم كل واحد يعرف وين حدوده. علم كل واحد يعرف وين حدوده يا كلاب. وين الكلب اللي انشحن بهذه الحرب؟ نار تهب على الكلب قلبه تشب، بغاط الناس يحمسني انا سب، زومبي سنجوب استريح هسه وانجب. انا السيف اللي احكم بالعدل والموت، لو لبسوني حمل الاعدام والله يطلع مني صوتهم وانسحب لحظة صمت اشعل من السكوت، حتى الجماجم تاخذ التحية من انا افوت. وربي قافل عليكم راح اجلد بيكم جلد، يلا صفوا بالدور يلا الكل تستعد، سبوني هواية وانا صبري طويل، انا اربي اطفال حق هذا الجيل. انا فني تك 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 تاك، مرسومه بيا عجم والله كل الاتراك، شلون سب العراق ماذا فكر ويجاك، عمك ليش والبساطه الجامعة هو الهار. اتصور ولا دخل عقلي هذا اللي صار، من شوك طلع صوته لهذا الحمار. فوق عليك يا زومبي لعبت لعبه غبية، انا اليوم شديت على الاردن الحرب العالمية. وين الكلب اللي انشحن بهذه الحرب؟ نار تهب على الكلب قلبه تشب، بغاط الناس يحمسني انا سب، زومبي سنجوب استريح هسه وانجب. check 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 check. هذا الكلب اللي اسمه سنجوب طفل بحضارات الراب، هذا القزوم عايز براب الاردن على زومبي مرحوم. انا عمك ابو الليثين معروفة كلماتي، تربى على عرش الراب وانا انقل كل تحياتي. وربي من اليوم الاردن راح تطشر، الساحة راح تتفجر، WHB اشكر بالهجوم وباشر. وين الكلب اللي انشحن بهذه الحرب؟ نار تهب على الكلب قلبه تشب، بغاط الناس يحمسني انا سب، زومبي سنجوب استريح هسه وانجب. rap-iraq.com. نار تهب بغاط الناس يحمسني انا سب.